تا بازدید. سلامت باشید. تا بازدید. در بیرون روزنامه‌نگاران هستند. با دقت باشید. تا بازدید. خانم سیوزن سلام. با تلفن صحبت کرده بودیم برای مصاحبه. پسرم تو مرا در بیرون انتظار شو. انیق مادر جان. انیق پسرم مرا در برآمدگاه انتظار شو. روز بخیر جنابی مرد. خانم سوزن یک روزی موافق را یافتن نتوانستیم که واخوریم. بارها زنگ زدم جواب ندادید. یک چند مراتبه به شرکت رفتم در آنجا نیز نبودید. شما باشد روزی جدا شوی امر مناسب دانستید همین طور. براو. وای خانم سوزن من دیگر چاره نداشتم. من خواستم که از این فرصت استفاده ببرم. مصاحبه نمیکنم. دست کشیدم. بیهوده زحمت کشیده اینجا اومدید. خانم سوزن یک دقیقه بخشش. آخر شما به من زنگ زده وعده دادید و من با سرمحریرم آماده‌ام. نزد اونها مرا شرمنده نکنید. من چرا که خواهم میکنم و برای این حسابات هم نمیدیم. دست کشیدم گفتم. بار دیگر به پیش رو هم نبرو. تشکر. گوش کن. پول رو از کجا یافتی پسرم؟ ها؟ یعنی از پدرت کو طلب نمی کنی؟ گپ زن. تا امروز پیاده نمیگشتیم. تو این کارا باری دیگر فکر کن ها. التماس ماشین رو نفروشیم ها. اوف تقوا بسیار گپ نزنید. مرا گران کردید. بس است اکنونه. ای قادر پول رو از یزنم گیریم چی ها؟ نمیشود زنگ زنیم. تقوا این جریمه آن است که کریم را به تلویزیونها برآورده. ولی اگر فروختن نخواهید مشکلی نیست. رفته یک موضوع شبخوار رو به مادرم نقل میکنم ها. نقل کن. خودی حاضر رفته فهمون. نیلگون و حضرت از من نمیرنجند. البته که این رفتاری مرا میفهمند. گوش کنید تقوا. در ادنه به چی مصیبت دچار شده باشیم به همش مصاحبه کریم باعث است. برای همین از شما خفه شدن یک طرف است حتی برای تو نگاه نمیکنند. تو هم مرا نبخشیدی جیان؟ یعنی بزور به من طاقت میکنی ها؟ خیر میلش راضیم. ای فرشته ای من با تو چه خاطره های نیک داشتیم. چی؟ فرشته ای من. نام این فرشته است؟ من ماشینم را همینطور میگفتم. فرشته جانی من. جناب فاضل در اینجا امضا گذارید. خیر در پناه خدا. اکنون هر چی که شود شود. تقوایم مادر ماشینشان را فروختند. خواستند که فداکاری کنند. همین خیلی نه تقوا؟ بشوخی؟ در نتیجه به آخر رسیدن کمال. نمیدونم به آخر رسید یا که ناصر شد. از یک طرف به دلم شمال رسید. از طرف دیگر باشد به انا همین جایم سنگ افتاده است. حسیاتی وزنین دارم. اگر آن وزنینی را بمانم خود را پریشان است میکنم. اگر اینقدر مصیبت ها تو را مغلوب کرده نتوانسته باشد من بعد چیزی تو را مغلوب نخواهد و تو خواطر نشد. از همه بدش همین است که از فرزندانم دور شدن مرا به هراس می آورد. میدانید این همه رنج های حیاتی نو است، اما صبر دارویی می باشد که همه چیز را شفا می باشد. هم دردمند می کند هم معالجه می کند. اگر قادر و حسرت را به دست دارم مرد و چیچک را باشد از دستی هم آن زمان چی می شود؟ سوزن به گفته های دروغش سر کرد. اگر با این سبب فرزندانم را از دستی هم وای بر حالم.
ман аз рафтори ту ҳайронам. агар дар ҷои ту мебудам истеъфо дода кайфу сафо карда мегаштам. рости гап туро дида ҳайрон шудам. фикр кардам ки дигар намеоӣ. барои чӣ наоям? яъне рости гапро гӯям, мо муҳтоҷем ва ба ин ҷо меоем. агар ман духтари Камол Ипекчӣ мешудам, ба ин мактаб асло қадам намегузоштам. ман ин корро барои маҷбурӣ не, балки барои дӯст доштанам мекунам. ҳоло бошад бо иҷозати шумо. албатта, ту дӯст надорӣ, ки дӯст медорад? аллакай ҳаво баланд шудааст. صبح بخیر. салом. шинед. баъзеи шумо аз соли гузашта маро мешиносед, вале бори дигар худамро шинос мекунам. ман муаллимаи мусиқӣ ҳасрат Каялар. муаллима, шахсе ки дар дарун гурдаашро дод писари Камол Ипекчӣ аз дани пинҳонӣ аз рӯзи аввал дурӯғ мегӯед. ин ба шумо намезебад. боз як духтар ҳам дорад. Камол Ипекчӣ 25 сол аст ки ҳам дар Истанбул ва ҳам дар Адана ду оиларо нигоҳубин мекунад. яъне дар ин ҳолат насабатон Ипекчӣ намешавад? берун баро! инро фаромӯш намекунам. инҷо биёед модарҷон, ба боғча бароем. ба боғча тинҷи аст? сюрпризи асосиро ҳоло мебинед. боз як сюрпризи дигар. ба инҷо шинед. ба худо ки дилам бардошт намекунад. нилгун чӣ шуд? ин қадар хурсанд шудӣ? албатта хурсанд мешавам. охир имрӯз писарам ба ман дуньёро бахшид. истед модарҷон, ҳоло истед. алё,